کوئٹہ ءِ دمگ کانسی قبرستان ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ پولیس ءِ ایگل اسکواڈ ءِ یک اہلکارے ٹپی۔ پولیس ءِ ردا ٹپی اہلکار ءِ پجار امجد ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ ٹانگ ءَ تیر لگتگ، ہما کہ سول اسپتال کوئٹہ ءَ سر کنگ بیتگ۔ بلوچستان صوبائی کابینہ ءِ 19 جنوری سال 2026 ءِ دیوان ءَ صوبہ ءَ نوکیں ڈویژنز ءُ ضلعانی قیام ءُ حدود ءِ ازسر نو ترتیب ءِ درگت ءَ ہاسیں فیصلہ منظور کنگ بیتگ۔ کابینہ ءَ ہمگرنچیں محکمہاں کڈنی داتگ کہ باقی تفصیلات دیمے دیوان ءَ پیش کنگ بہ باں۔ کراچی ءِ دمگ شاہ فیصل کالونی ءِ نزیک دکان سلنڈر تراک بوتگ، چرشی ءِ آسرا چک ءَ ہوار چار مردم ٹپی، تراک ءِ سبب رہائشی ماڑی ہم اثرمند بوتگ۔ فتنہ الہندوستان ناشرکار پنجگور چیدگی دستک ءَ بزدلانہ ارش کتگ، بھتہ نہ دیگ ءِ سرا شش معصوم بلوچ شہری شہید کنگ بیتگ، جبکہ دو گاڑی نذر آتش کنگ بیتگ۔ دمگی بنشون ءِ ردا ویل بھتہ نہ دیگ ءِ سرا پیش اتکگ۔ کوئٹہ ءَ برجم بوتگیں دیوان ءَ بلوچستان جدید تقاضہ ءَ چہ ہم آہنگ سیف سٹی اتھارٹی ءِ قیام اصولی فیصلہ کنگ بوتگ۔ دیوان ءِ چیردستی سروزیر بلوچستان ءَ کتگ۔ دیوان ءِ تہا سیف سٹی منصوبہ ءِ سرا پیش رفت ءِ تفصیلی جائزہ زیرگ بیتگ۔ سروزیر ءَ گوشتگ، پنجاب پد بلوچستان جدید سیف سٹی سسٹم متعارف کنوکیں دومی صوبہ بیت۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارگ ءِ ردا بلوچستان صوبائی اسمبلی حلقہ پی بی 36 کلات ءِ ہپت پولنگ اسٹیشن ءَ 10 مارچ سال 2026 ءَ واتر پولنگ کنائینگ بیت۔ صوبائی الیکشن کمشنر ءَ گوشتگ، واتر پولنگ ءِ شفاف، غیر جانبدار، منصفانہ انعقاد ءِ واستہ درستیں انتظاماں گڈی شکل دیگ بوگ ءَ انت۔ جیکب آباد تھانہ گڑھی کیرو ءِ حد ءُ بند شہداد کوٹ روڈ ءِ سرا مبینہ پولیس مقابلہ ءَ یک ملزمے ٹپی جاور ءَ دزگیر بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ انت، دزگیر ملزم ءِ پجار شاہ زیب جمالی ءِ نام ءَ چہ بیتگ۔